چل گئے ادا السلام علیکم سنگتا عرضی ٹوکا کنگا نشتو مجالسہ کنگا علاقہ چوالنگے اے سن 2020 سال 11 مہینہ ہے مرشی 9 تاریخ ٹیمت کو بانگے نے 9 بجے نشتو مجالسہ کنگا ادا سنگتانی ویڈیو پور بگا خاص کر میں مجالسہ موجود ہے سنگتانی فرماشیں رندہ بجنی فرماشیں برکمات کیے یا کہ خاص کر ملا فوجلی فرماشیں دے برکمات کیے میں مجالسہ موجود ہیں یا کہ ناصر مری فرماشیں ادا میں مجالسہ موجود نا اور یا کہ علی فرماشیں ادا میں مجالسہ موجود ہیں ادا مئی طرف سنگتانی فرماشیں سوری میرا خان کوٹاش فرماشیں ناڑی ازگر فرماشیں ادا شاعر محمدی نے فرماشیں یا کہ جنگو شاہ جو فرماشیں وڈو میرزار پیردانی فرماشیں زریخاں بجڑی فرماشیں یا کہ سعودی عرب مہرو عالنی فرماشیں بازار شہباز یا کہ پنجا فاج میر حمزہ شیرانی فرماشیں سوری زامری پیردانی فرماشیں شاہجہاں فرماشیں بھاگیا جلاتے فرماشیں بھاگیا غلام بخش ڈاکٹر رمضان فرماشیں بازار شہباز عطاولہ کلونی فرماشیں جی برکمار استاد نجیب اللہ فرماشیں چھوٹا امان اللہ فرماشیں فوجی عبد النبی فرماشیں سونڈا منظور فرماشیں کریمو فرماشیں جیسو فرماشیں برکمار گنجلی غنی فوجی فرماشیں باز آباد ملک بوجو فرماشیں باز آباد بشکلی فرماشیں شاعر خان میرے سنداج فرماشیں شاعر عمران شاعر ہزار خان فرماشیں اسمت اللہ فرماشیں باز آباد مرادان فرماشیں جی سید خان طرفاجا سید میرے فرماشیں انور فرماشیں جی زویر فرماشیں رندان طرفا دینو سانگڑا فرماشیں چھوٹا خلیل فرماشیں اور یا کہ ناڑی پیرو فرماشیں ناڑی اسمیل ہے سوری سلیم فرماشیں باز آباد گشتہ ٹوک تو پلو ڈگارا منداشت واہو رب ناما اللہ کرز تامی گالا قبول کان دے طاقتے می شگر زمانہ بلا دشمنہ گڈی ہمین گا جو تو پر لگا بھی نشانہ پدا ہرگ تمردے نخطاں کو میں شاہری سخت نے کھوانا ادا شاعراں کو کسے اڑے سے آور میں کھڈا کفنا سلور میں گیاتی نگیندا رواں تڑسنگے سنگی رڑانا شاعراں تا شاہ دعائیں پیتلاں کائے چڑھانا منا حکمت ذلے ملے صدا کو سخی محمود شانہ میں شاعر جتگا سوریانی ربتگا تاریخ بڑھانا سجلا شاعر سو تیار پر شکلیں زمجانا ناما ٹھیسگا مردے گشینی جو برجیانی قوم نیاما بیس نامی بھاگے آئے تی ہنما برزن رہنگانا رہنگے سونڈے مزائیں تی شوق چڑو کو میشاں بزانا اولا داشتگا مال میں نوی آئے کو اثر کھلان جوانا ماں کو سری مردان کی گندہ دامنا گیر کے پیشی زمانہ چلوے ریشاں سوادے پاگو رندی ترہانا وے سنڈاڈائی اصل جانگو جوائیں پیشنانا شان لال چو ٹگی دلانے سادر کھل جانا دا سادائیں مر جنتی اگر کمڑو سنبھال جانا واحد مردے زمجاں دوست دعائیں استمانا داوتاں بٹاں دل تھی گو سنگ تو سیماں درانا ترا دوست نہ قومی بڑے مرتی رابطہ کو سر کر دوانا تی زندگی کو سونے رکھانا دا گوست چو ماہی بلانا تا قوم بٹو تھی راضی کسگو گمو بتو ہرشے زمانہ دکے آپتی آڑے سے پج سے جلدی نیاما پل تو سمجھے نگے سے دا بل دے دروگیں پلانا مردمہ پجوان شریفی شازوار موے شیطان بیانا اے دشمن توڑر دین گار کنو کے اسلام جنت باغاں خلافیں بردوڑے داراں چنانا کل قسم زمجا مریے مدافع شہرا کو بیانا تپال سو ایمان غیرت آرتنگا آگا کھنانا بیس گئے پابن نواز شیطی دل کو سیئیں روشگانا تا صحیح سے زندہ بہانے ٹیم رمہ جلدی گزانا روشے ملک میں چپی گرتا کیف سی بورا ہڑانا دوبارہ موقع نہ ملی رہتے ارمانا کھنانا اس نے مردمہ پیشہ حق برو موت تیاریا کھنانا چو زورتنگا زمجا مریا دا جنت یگی تمانا تمیر شبز خیرات کسگاں کشتگاں مال رب ناما بشک سو صدقہ مزائیں داسنگاں مہمان گشانا تی قیامت روشہ کو میلا دا بند کو حضرت عثمانہ بازنا درجہ سکیاں رواں ڈبل نیکی ملانا تی بیٹھ کے نیا ننگرے چیر دروہیں استمانا نے پتی کاراں صلاح نے پخاس تی گندوانا تی گند گئے دی سکے ہمیں گئے چگل زمین دیاں کو جڑانا تا چیٹ تنبیوہ کو چوری کارتا دستنا ساکنانا یکی بچ براتی سا بزینا کو بھاو سا سبزیں چمنا تا نامگاں روشہ کسگاں اے نیکنا تانگو دھیانا بال کسو بوٹا گلابے شکاریں دستانی نیاما نے واجہ کاراں شرائیں نے پول کنوکھے میزمانا نے پول کنوکھے میزمانا اور سیب تو دراہو سلیمہ بیس بیمار نامگانا پینڈ سا حملہ کسگانا ربط بیماری چڑانا چور اگر سانی نیسی دا پوش تو تیگا درانا زرت براتھا ناگزات کارت پتے نہ کھنانا بھاڑ سش لال بیگ گاڑی پجو کولوا دگاما ڈاکٹراں چینکنگ کسگانا ماڑا خیری حالتانا گوشتے دیر و جلدی برتی پر است پجو مشکلانا
است پجے مشکلانا چکتے مساگی ڈبل ڈور مزلا جلدی گرانا اشتو رکھنی شہرا کو نزدی گڑ ربتنگ لیا سدانا نی موکلا زمجاں گرے گئے کلموں رو گئے پڑھانا گوشتی سنگتا مونجا نواں بے موت دیگی کل جانا اولا لکھ تو میں پاکے نویا گو حدیثاں داس بیانا چو ما سلاف چما گو دیسو گڑ گند سی گورا گڑ گند سی گورا کفانا مزام اور بوٹا لڑے سدا قیمتی ٹوکا کھنانا روبر تو عرش وہیا کشت برزا آزمانا نشت زمجانا دنیای ربط گنڈا ہی دھوانا نی سنگتا ہے دھوانا رمت ترونگلی ارمار شانا گونا ملا فوجلی خان بار ڈھیرواں فوجا دیانا نئے پوزنا کارے ٹھئی تھا نئے بگائی شار پجوانا سمندر دار سمندر طاقتان پہلوانا پہلواں شے تنگے دلنا دار تھی گو گھر میں گرانا کاٹ تو موڑ گرت گاڑی واپسی پندہ شلانا منا واقعہ تاریخ دیگی دلک کی شہرہ گبیانا 2000 18 نومبر ماہ نیامہ 5 تاریخ ہماروش کی بیت کا زمجاں روانہ لاش برتو دوستاں عزیزاں کشت جاریاں ٹھکانا سام تو سکھاں گوشت نیک دعا استمانا اللہ جنت باغان نصیب کا سرکنی پردوس نیامہ میں تیمت ہچی نے پجی میں نیک دعا کو سچے دلانا اللہ میں دعا قبول کر میں نیک دعا کو سچے دلانا اے شہر جتو عرضی مری آٹھ تنگا ٹپا گھڑانا می شاہری لک سلامہ دانا سرائے سید خان نامہ زیادہ ملا فوجلی خان شاہرہ روح گرانا ترا ہرد میں اللہ مدد تے بڑ مشکلاں آساں کھنانا گنجلی گلجانو یارو دی پیلوان توفی شانا منا دوستنا میرے زری خان اشتو حاضرہ دیرے دھیانا میں سنگتاں کلاں سلامہ شہر گرو نیٹاں پھرانا بلا ازگر میرا جنتی بیارا محفلہ زنڈا دیانا شاہ صبر سازی قوم شیخ قدر گزان اندگانا اے بے نصیب تے ہچی نہ سمجھ ضرورت ہے گندی ودانا ناڑی اسمیلو سلیمہ دا برکتے صوبہ زمانہ یک میرزا سری مشہور دیر وے پنجا فنیاں روک تو حالی ہویدا ناصر داشت گا شہر بیانا